ڪمدار، ڇا جو شور لڳو پيو آ ٻاهر؟ ڇا جي رش آئي آ ٻاهر؟ بابل سائين، اهو وحيد وارو ڇورو نه ميلي تان گم ٿي ويو راز ۾. نه نه ڪمدار، اگر اها ڳالهه هجي ها نه ته مون کي لازمي ٻڌائين ها. ادا سائين، ڪمدار راز جي ڳالهه ڪندو آهي ۽ ڪوڙ ناهي ڳالهائيندو. شهباز خان، مان مڃان ٿو ته ڪمدار ڪوڙ نٿو هڻي. ادا سائين، هن وحيد کي ڪجهه مستي آهي. شهباز خان، مستي هنن جي لهي ويندي. ننڍا ريس، وحيد جي ڪهڙي مجال جو توهان سان سامهون ٿئي راز ۾. ان وحيد جي مستي نه لهي ويندي. غريب جو ٻار، خيال وري آسمان جا. منهنجو نالو به جهانگير خان ناهي. ان غريبن جي مٿي ۾ ڌوڙ نه وجهان. ادا سائين، هونء به انهن جي حيثيت ڇا آهي؟ ادا سائين، مٿي ۾ ڌوڙ وجهوس يا منهن ۾، پر نرمي نه ڪيو. ادا سائين، ڌوڙ ته ڌوڙ آهي، پوء منهن ۾ وجهون يا مٿي ۾. توهان ڀائرن جو ساٿ هجي، باقي مون کي ٻيو ڇا کپي؟ ڇو ته جهانگير خان پهاڙ آهي، پهاڙ! جهانگير خان سان جيڪو ٽڪرائيندو، ٽڪرا ٽڪرا ٿي ويندو. ڀاء سارنگ، ٻي خبر ملي آهي ته هن مٿين ڳوٺ ۾.